السلام عليكم جرانو مينوالو زيم شب نسيم سينجر تاسو غوري اتاولا چوتو چینل مينوالو دا ضرور سکرائب کئی لائک کئی او شیر کئی والسلام او رشتیا ورے گچ تاسو دا پارا یو وڑ ٹپو کم د مسافر او سجوندن دے ہر وقت بل تندے پجڑا تیر وینا ہر وقت بل تندے پجڑا تیر وینا مسافر دا کافری دا یو کل خوار دا بیا بخپل وطن تزونا یو کل خوار دا بیا بخپل وطن تزونا والسلام.